أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر عبدنا إبراهيم وإسحاق ويعقوب أولي الأيدي والأبصار إنا أخلصناهم بخالصة ذكر الدار. سورہ سواد درشتم سپارہ آیات نمبر پنځه سلویختم. رکونا دا ایوب علیہ السلام واقعہ ذکر وا. سخت بیماری تیر کړه. اتلس کال صاحب پیراشو. زامن وفات شو. انگوران ختم شو. حیوانات ختم شو. بیام اللہ تا عجزی کے اے زماربا تکلیف را تر رسید لے دے او تا دیر رحم کون کے در رحم کون کنا زمان دا تکلیف ختم کے. علامہ روح البیان یو جملہ ذکر کرے دا غوی چھے یعقوب علیہ السلام دا ایوب علیہ السلام تو سلام دا واقعہ شیطان ورت دسی ہوئے بی بی تیوے چی تکل لارشے نو تب دسیوے چی ما دا چا علاج خودلے دے نو انت شفیتنی ازتا جوڑ کرن. کل چی دا خبرہ دے دا ایوب علیہ السلام پوڑان دے وکڑا ایوب علیہ السلام ورتوے زپا سیدم تب اخبال الوینے دا تصوے دا اللہ نا علاوہ برسوک جوڑا ان کے نشتا. او بیا دا ایوب علیہ السلام دا بی بی دیداکار صرف او صرف دا نبی دا بچاو دا پارا کرے دے نو اللہ ور دا علاج و خودن. ابو پسرین ذکر کرے تفسیر جساس وے مجاہد وے کانا لی ایوب خاصتن دا دا ہر دا ایوب علیہ السلام دا پارا خاصو دا بلچا دا پارا دا جائز ندی. بیا دا حیلے اقسام ما ذکر کرے چی بازی حیلگر حیلے کئے او دا دین دلیل ذکر کئی چھ حیل جائز دا او گو روئی ایوب علیہ السلام چکڑی دا دا حیل اقسام ما سورہ یوسف کی مویلی او آئی کی دا چھ دا خو لند خبر دا چھ ایوب علیہ السلام تا اللہ خود لی دا تا تا چا خود لی دا او ایوب علیہ السلام اوستا پا حیل کی فرق دے آئی سنگا کے او تی سنگا کے ستا او دا آغا پائی کی دزمک آسمان فرق دے. او ذکر کئی دا ایوب علیہ الصلوۃ والسلام دا غی مشران. وذکر عبدنا یاد کا بندہ زم بندگان زمونگا یاد کا عبادنا بندگان زمونگا. عبد یو تو عباد جمع. وذکر عبادنا یاد کا بندگان زمونگا ابراہیم ابراہیم علیہ السلام و اسحاق اسحاق علیہ السلام و یعقوب یعقوب علیہ السلام. گورا دا پا ترتیب دسی دی دا یعقوب علیہ السلام دا پلانم اسحاق دے او دا اسحاق علیہ السلام دا پلانم ابراہیم دے. نو دا شو ابراہیم چی ابراہیم علیہ السلام چی ندی انی کو اسحاق علیہ السلام چی دا یعقوب علیہ السلام پلار دے و یعقوب او یعقوب علیہ السلام چی دا یوسف علیہ السلام پلار دے. او بنی اسرائیل زیاد دا یعقوب علیہ السلام نے شروع شوی دی دا دول زامنو دا عرضو نے بیا جدا خیل جوڑ شو دی. اولی الائیدی چی خواندان دا طاقتو اولی الائیدی چی خواندان دا ہمتو اولی الائیدی چی خواندان دا عملونو والابصار او خواندان دا عقل مندیو. ابصار بصیرت پہ لکھے گی عقل تا زڑے کار کئی پختانوی اوی چستر کے نئے پستر غلو دیدن نکی گی اندل تا مطلب دا دے والا افسار چی عقل پکار دے. انبیاء علیہ السلام اللہ پا خلقو کی چانکے خاص کئی دیو حمد زیادی عقل زیادی برداش زیادی اللہ خلقو تولی گی چلار شوست.
د ابراهيم عليه السلام تاريخ د اسحاق د يعقوب عليه السلام سورې صفات کې ما ویل دوباره نه ځکه چې بیا وخت دون نه اي ان اخلصناهم بشكم ورکړو دیولرا چونکړو دیولرا خالص کړو دیولرا بخالصتن فخالص چونکو ول سرا ذکر الدار هي ذکر الدار داد یاداش د اخرت دی کار سدے ذکرت دار یاداشت آخرت بیکاو یا قرآن چی دے ذکرت دار یاداشت آخرت دے دیو خبری چوی ہی ذکرت دار اغوی یاداشت آخرت دفارا انبیاء صرف دا آخرت باس کئی دنیا باس نہ کئی جنہی دنیا سرسکاری زکر نبی اسلام وی نحن معاشر الانبیاء لا نرثو ولا نورت منگا ٹول گئے دا انبیاء ویو نہ زمنگ نہ سوک میرا ساخلی نہ منگ د چان میرا ساخلو زکا منگ نہ پاتے کہو صرف چ زمنگ نہ پاتے کے گنا علم علم مت میرا اس جا گئے نہ سکٹ کے پکے نشتی تختے پکے نشتی میز پکے نشتی علم بل تر سو اللي و انما نرثو العلم دغ وجد چ علی رضی اللہ تعالی عنہ ہوئی رضینا قسمت الجبار فینا لنا علم وللجهال مالو منگ راضیو دا اللہ پا تقسیم باندے منگ لے علم را کرے دے و جاہران لے مال ور کرے دے فَإِنَّ الْمَالَ يَفْنِي عَنْ قَرِيبٍ وَإِنَّ الْعِلْمَ يَبْقَى لَا يَزَالُ وے علم چی دے دے ہمیشہ مال چی دے سو وقی بیا بختمی گی اختانوی دلاس کی رے دے زیبا وَإِنَّهُمْ بِشِكَدَا أَنْبِيَا عندنا زمون سر اللہ وی لمن المصطفین الاخیار خامخا دا صفا کڑی شونو الاخیار او غرو دیر غر دی اللہ تا او نبی صلی اللہ علیہ وسلم وی ان اللہ اختارنی واختار لی اصحابی زا اللہ زان تا خوخ کڑم چون اکڑم او زما دا پارے بیا زما صحابہ چون کڑا و خاص اکڑا نو دا چانے زما ملگری جوڑ کڑو چ زما وزیران شو چ زما ملگری شو صبح کے زما زمان شو انو فمن سب ہم فعلی لعنت اللہ والملائکت والناس اجمعین چاچ صحابو تا بدوی پدد اللہ لعنت دے پدد مخلوق لعنت دے پدد طول پرشتو لعنت سکر چا اللہ خاص کلی دی چا سنگ انسانانی سنگ اجران دے ویاغا چانی دوڑا انبیاء دی دا انبیاء و ملگری پاک ساکی وَإِنَّهُمْ بِشَكَ دِوَائِنْدَنَا زَمُنْ سَرَا لَمِنَ الْمُصْطَفَيْنَا خَامَخَا دَ صَفَا قْرَيْشِوْنَوْ خَامَخَا دَ چُنْ قْرَيْشِوْنَوْ الْأَخْيَارَ رَوْدِرْ غَرَوْ دی زبان امام رازی رحم اللہ وی چه لَمِنَ الْمُصْطَفَيْنَا چه انبیاء پاک دی چُنْ قْرَيْشِوِ دی نو دا دا گناہ انہوں نے پاک دی نبی تا با دا گناہ نسبت نکے درے قسم مخلوق دے یو آغا دے چه آغا چه تا نیکی نکے او اگے تو لکی شیطانان ا کبیا دے انسانانو نے او کدے پیریانو نے قران ختم کڑے دے انسانانو پہ شیطان ز کدے با اوذ باللہ نہ تختی دے پہ قران نہ تختی دے صرف او صرف پلوڑ تختی نو قران پہ اگے با نے ختم کر لے نو اغا یو قسم چ دین او اغا شیطانان دی دویم قسم اغا مخلوقات چ اگے بدی نہ کئی اگا ہمیشہ نیکی کئی آغا دو قسم مخلوقات دی یو پرشتی دی بل انبیاء علیہ الصلوۃ والسلام دی دا غینا دا گناہ تصور نہ کیگی نہ گناہ کئی نہ دی تصور کیگی نہ اور تا نسبت کولے چھ چھ دے گناہ کئی کنے ایمان بدن ختم شی بخوا و خلق ہوئے جماعتوں کی بدا شور شغف ہو وی دو پرشتی دی اور دا بابل بخار کی زوڑن دی دی دا ویختونا او چھ ماس خوتن وی تاسو پرز وکی نبیاء دو رکات نفل وکی زکر چی پا آغو باندستاسو دا نپلو دا وجن راحتش ستا با چا نپلی وای چی دا آغو براتش منا او دا چنگ وی اختیدی دا چا زڑیگی نا بند چل ولی نکیگی زان ولی در رو جوڑه دا پرشتو ببارک خو قرآن وی لا یعصون اللہ ما امرهو وی فعلون ما یومرون دا اللہ خلاف نکی چی اللہ ورد سوی نو آقا کی او دا انبیاء علیہ السلام مبارک زمان دا طول علماء اتفاقی خبر دا چه الانبیاء معصومون قبل النبوت و بعدها من الصغائر والکبائر انبیاء دا گناہون پاک دی دا وڑون هم او دا لوئون هم دا نبوت نمخ کم و دا نبوت نرست خودسی اللہ
دریم قسم ما او تا یو عام انسانان کنه برانه گناه کی کره برانه نیکی کی خو شرط پکی داده چی گناه دا نوشو حق دا اللہ نده دا حق دا اللہ ده حق دا بندن نده حق دا اللہ ده اللہ ترا او گرزا توبه و باسا او بیا کوشش کوا چی دا دوباره و نکی غفور و رحیم ذات که حق دا بنده نو آغت اواله کا چی دا کار میکرده و غلط میکرده او استغفار او توبه و باسا نو یو حق دا اللہ ده بل حق دا بنده ده نو که حق دا اللہ نو توبه اللہ توبه سا که حق دا بنده نو اشه واپس کا خو یاد ساتا چی دی نیک انسان قانون داده چی گناه تیو چی دی خپای او دا بد انسان قانون داده دا غد طریقه داده چی کلا دا دن گناه وشی نو بیام خوش آلی اوز تا نو گناه وشو زن تا وای چی گناهگاریم دا اللہ پا دربار که چگو وا سوال وکا منت وکا اللہ دا پیشمنی کی پاسا ودرگا ورتا وجاڑا ورتا کم من دا ټول ناس یو سوک دے چی غریب دے و اللہ دے پیشمنی کی پہٹ کو جڑل لی چی ایز مارا بزا غریب یم او زا محتاج یم ستا دربار تا دا مخلوق دا محتاجی نمی وسا دے چی جڑل دے قرآن ہم نے جڑل ہاں یو زی کی من جڑل چی کل چا تا خیرے کم نو دا شپے پاسی پیشمنی کے قرآن نواخ لی ودری گی کل اس طور تا نیسی او کل ازان تا نیسی او باز بی قبا قرآن اکثر زمکی لم روا چای ایمان تی ختم شی یا برد خیر قبلی گیا نو ایمان تی لار اگه دا پار سرپ جاڑو دا خپل الواد دا پار سو که پیشمنی که نده پاسی دلی دا خپل زان دا پار پیشمنی که نده پاسی دلی دا خپل گناهونو دا پار پیشمنی که نده پاسی دلی اسی بتا ما آپ کی دیسی خونه کی وَإِنَّهُمْ بِشْخَا نو عام انسانان در قسم مخلوق شو یو آغا دے چی آغا نیکی نا کئی آغا شیطانان دی دویم قسم آغا دے چی بدی نا کئی آغا انبیاء علیہ السلام و پرشتی دی دریم قسم آغا دے چی کلب گناہ کئی و کلب نیکی کئی آغا عام انسانان دی وَإِنَّهُمْ بِشَكَ دِو عِنْدَنَا زَمُنْ سَرَا لَمِنَ الْمُصْطَفَيْنَا خَامَخَا دَ صَفَا كَرَيْشُوْنَوْ الْأَخْيَارَ وَدِرْ غَرَوْ وَدْكُرْ يَادْكَ إِسْمَائِلَ إِسْمَائِلَ عَلَيْهِ السَّلَامُ والیسا او یسا علیہ السلام سو کوئی چی یسا علیہ السلام الیاس علیہ السلام دے دبل نم دے سو کوئی چی دا مستقل بل پیغمبر دے خو مضبوط تاریخ پا حدیثو کی نشتا ودل کفل او دل کفل کل و کلن طول من الاخیار دا غرونو چونکہ دا سورتون آخر در آرسائی سورہ صافات سورہ سواد کی دا انبیاء علیہ السلام تذکرہ اکڑا و دا یو یو نبی مستقل نم جدا جدا اخلی اجمالا چی آغا انبیاء و تذکرہ دا نحیرہ نشی ها دا ذکرون دا قرآن دا ذکر کتاب دے دا قرآن دا نصیحت کتاب دے و ان للمتقین بشکا دا نیکانو دا فارا لحسن ما بہتر مقام دے اس نی متقی وی چاہتا متقین دا جمع دا واحد متقی دے متقی آغا چاہتا ہوئی چی آغا زان ساتی دا حرامونا زان ساتی دا شبے دا حرامونا چی پا آغا چیز کی شکی چی دا حلال لے وکا حرام دے دا آغی نبیام قلاری آغی تا متقی ہوئی متقی دیتا ہوئی چی زان ساتی دا وڑو لوی گناونونا دا وڑو نم زان ساتی دا لوی نم متقی آغا چاہتا ہوئی چی زان دا تحمت نساتی دیتا ہوئی متقی متقی دا شہن دے چی پلارے باندے روانی زمکی تا گورے غٹا خلقے آغستی غٹ پٹکے والے او امسائے پلاس کیا او تسبیح پلاس دا دا متقی صفت ندے ٹک دا دا آغا ظاہری ڈان چھا دا ظاہری ڈان چھا دا لیکن متقی آغا چاہتا ہوئی چی دے زان دا حرام و نساتی دا حلال و دا حرام و تمیز کولے شی یو سڑی خلی باس آغستے لئی کورتے آغستے لئی او لپاسے پی آغا جبا گنتا کیوں میں غستلی او تسبیح دو نہیں چی پس مکہ باندی لگی پٹکے دو نہیں چی پس دو کسا والا اوڑی ہر سے لیکن دا دا طول خوراک سکاک ہر سا دا حرام دے ایچو کتا متقین ہو یو سڑے بالکل دا سی دے چی دا آغا ظاہری ڈانچے چی منگا گورو پاگے کسا دا نیکے اثر نشتی گیرا و بریت ہر سخرے لیکن آغا دا حلال و دا حرام و تمیز کئی اغا دا سوچ کئی چی دا مشر دے و دا کشر دے اغا دا پلار او دا زوی او دا رور او دا دے حق پی جنی
هغه د گاونډي او د حق پیژني، هغه د الله او د الله د کتاب حق پیژني، دې ته متقی وي. متقی یوازې په لباس خو نه دی چې تا صرف لباس واغوسته او خلق په دې باندې دوکه کی، نه، لباس باندې خلق چې کم لباس دی په ظاهر اغوستلې دا لباس دننم په جسم کې کیږي خوان بالو کې او کدا سي نه. نو شاعر وی کارها با خلق آره جمله راس، با خدا تزویر و حیلہ کی رواست. مڑا وی کارون دی ٹول شیطانانو دی او تا دا اللہ سر چلول کے وس، نو دا مخلوق سرم تا چلول کے. ظاہر باندی یو شان باتی نبانی بل شان دا خون نکی در دہان تسبیح در دل گاو خر ای چونین تسبیح کے دار دا سر پا جب باندی خطلی گیا و پلاسونو کیلی تسبیح دی خود دانا نگٹا رامی، نو پا دے تسبو بستاد سا سر روش تسبیح خوبال و اثر کئی جستا ظاہر او باطن برابر، کیونکہ من ټول گنہگاران سوچ دا کو چھ کل از تسبیح اوالم کل از دیندارے کار شورو کم نو بیا دا گناہون نزان لگ ساتم، چھ سوک را تا گوتا وننسی، یو کافر را تا گوتا وننسی، یو مشرک را تا گوتا وننسی، یہودی را تا گوتا وننسی، چھ دسی مسلمان شم نو آغا نور تا برکاوٹ جوڑ شی او مسئلہ بورانشی. هادا ذکرون دا قرآن دا ذکر کتاب دے دا نصیحت کتاب دے، وَإِنَّ لِلْمُتَّقِينَ بِشَكَدَنِي كَانُ دَفَارَ لَحُسْنَ مَا بِهْتَر مُقَام دے. حسا بہتر زید سدے و دنیا کے او خلق بہتر زید کور تا ہوئی، بہتر زید آغا زید ہوئی جو سڑی لب کے خوب ورزی زیر تخی. جنات یادن جنتون دی آمیشا مفتحتن چکولاو شوی بھئی لهم دا دے خلق دا پارا الابواب دروازے داغے. جنات دا جمع دا جنتونم زیاد تی، اس یو سڑے کور جوڑ کی خیستہ کور جوڑ کی، لیکن دا قانون دے چکل غریب سڑے کور جوڑ کی نو دا بکڑی رو مار لائیں، کور جوڑ کی وے غریب چی مور شی نمور شی دا بکڑی اکثر وقت لائیں. قرآن داغی صفت ذکر کے دا سی جنات دا سی باغونا عادن انچا ہمیشہ بھئی تو بہما ہمیشہ اب ہما ہمیشہ ستا زوانی بہما ہمیشہ دکڑ زوانی بدی ہما ہمیشہ مفتحتن چکو لاو شوی بھئی دا دیو دا پارا الابواب دروازے. ابواب جمع ذکر کڑا او مفتحتن کو لاو شوی بھئی خادمان نو پکی دا مخ کے نبر تا چھ دروازے کو لاو کڑے ہوئے چھ رازہ نو تبس تڑے کے گے نا تا تبس تکلیف نہیں تا تبس مسئلہ نہیں کورم جوڑ شی او خیستاؤں میں خلق بکیوں میں خدمتگاران بکیوں میں خکور کے دے یو بل سرنا لگی آگا بیا عذاب دے کور کے دن سڑے بار سڑے شی نو کور کے پر آتا شی لیکن بار سڑے چکے خوچ کور تران نو جی نو بس یو بالائی نو سڑے بیا ہوئے چی دوخ پیخ پلے دو پر آدے چی اومنڈ ہوئے صلی رات دم کور دے پا دے کور کے سد ضرورت ذکر کو نبی علیہ السلام وئی بہترین ابھی بیچ دن دا دا سڑی دا پارا آرام ذریعہ دا او دا دا انسان دستر کو یا خوال ہے دے او کبار سڑے خفشی خواہ والا تسلی ورکی او دا دا سڑی دا پارا جنت دے او کم ابھی بی دا سی وی چی دا سڑی دا پارا عذابی بار قدمائی خوچو کور ترازی یا سڑے شی چی سد دنیا جنگو نا دی جو دلے کتلی سر دنیا خبری جو دفع وقت کی دی نو بس دا دماغ بیا کار نہ کرے. متکئین دیو تکیا والے دیو بڑڑے والے پیا پدے جنتونو کے خالا چھوٹا ڈوائی نو وزگاری نو ویڈڑے والا سکار نہیں نو جنت کے سکار نشتی زکا دنیا کے لیے زان سڑے کرے اور ڈڑا ہوا اس لگا آرام ہو مشر زان سڑے کی ڈیر جائیداد ہو گھٹی کاروبار آرسو کی بیا خبا قلارا پا کرسے و صوفا بانے ڈڑا والے اس وی دانور دی پوری خو کم مشر زان نہیں سڑے کڑے نو کشرانو تو سر آتا نہ ملاوی گی ٹول بیا یو زیلی گی نو متکئین دیو بڑڑا وہن کے تکیابر گولے پا جنت کے یدعونا دیو تبرا بلل دیو تب ورکو لیشی فیا پا دے جنتنو کے بفاکہتنا غمیوے کثیرتن زیادے وشراب او دسکلوبو اوبا بم دا سی وافرہ ملاوے گے زیادے میوے بم ڈیرے ملاوے گے فاکہا آغا میوے تو ہے جی سڑے دا خون دا پارا خوری دا لذت دا پارا فاکہا دا مڑک دا پارا خلق نخوری اسی خون رنگ دا پارا چیزان مشغول ہے. وائن دا ام دا دیو سرا قاصرات و طرفے میندار زنان ہوائی قاصرات و طرفے بند ان کے دا نظر بائی قاصرات و طرفے اگدو بنو والا زنان ہوائی
دا مخ کی ترشی سورہ صافات کی آئے کہ موغت باس کڑو قاصرات و طرف بند ان کے دنظر بھائی بل جات و نگوری خپل خاون تب گوری خاون بم دا خپل خز خپل زنان تب گوری بل جات و نگوری دویم قاصرات و طرف من دار خز بھائی قاصرات و طرف اگدو بڑھو والا بھائی د زنانا خائص پستر کو کہہ دے او دستر کو پدا سے اگدوالے چپلانو بانی اگدی دس ادن دس اسی اگدے نہیں زگد دس اسی دستر کی جگٹ ہے دے پیسو ہوئی یا دستر کی خونہ بھی چی دس اسی پا اگدوالے بانی دا سی گٹ انو دا خواہست دے او اتراب ہم زولے بائی حدیث کی راضی نبی علیہ السلام فرمائی دا جنتی سڑی او دا جنتی زنانا عمر با دری دیر شکالائی دا زنانا بیم دا عمری او دا سڑی بیم دا عمری او دا بنا بیا زڑی گی او نو بڑے کی گی زنانم او سڑیم دا سی بھئی پا دنیا کیم دا قانون دے چھ زنانا دا سڑی پا عمر کی امزولی یا کش رئی نو دا وقت خپاس کی اترابی زکویل لے تراب ندے چھ پا خورو کی لو بھی کڑی یعنی یو بل سر امزولی دی او وڑو کی جنے راوستا او دا دا آدم علیہ السلام دا کش رزوی امزول ہے دے نو دا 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 جبن خونہ کی گی دے بوتا آغا پخانے قصے کے چھ من پخا پا ایرو جامین زلے ہو او دا خلق با دے سے لرگی روڑا و قنجون با و بیزے با دے سٹا و لڑا و خلق بدل تپراتا و دا کمی زمانی خبودی خلقو کی سپگی وی و دا چھ سپگا بکی تشیئے دے دے و سنیم آشمانا دا بوسو کی دے پی جنیم نا چھ سپگا بکی لے تشیئے دے نو دے و تو دا قصے کے آغا بوی دا سپا واشتا لاغفتی دا غشان الٹا وڑو کی آلک دے کشر آلک دے د شلو کالو دے یوشتو کالو دے او تاوالا د شپیتو کالو خزا وکڑا ورکش غمونا بس ناغب ور دا خپل قصے یاد ہے او خواب خلقو غنے سے زلے من پا غنو باندے دلتا بدا چلکاو پا لمسو با خلقو دا کی دا او جامعی چا بے انزلے نو بیا بے دا گنجیوال دا پارا پا کٹوائی کے خواب دے دا او دے قصے بچ دا تشیر شیخ لیوانے نو آغا سر اغالک بورتم جدا جدا نمونہ دے خپل خزیلہ کلب ہوتا ہو جدا خو بے بے انڈر ایڈو دے سبو دا سو ایت سو دا جبن نپاس کی امزول ایسا کہ ویلے اطراف دا دے وجہ نا خو خبر ادائی چی سڑے خپل معشوم لم جنے گوری نو دا غد عمر مطابق نیز دے کش رئی مش رنائی یا دا آغا امزولی کتوے چی نبی صلی اللہ علیہ وسلم خو مش ری آغستری دی تا نبی نہیں او دا نبی صلی اللہ علیہ وسلم مقصد بکی سو دا دین رسولو چونکہ نبی علیہ الصلات والسلام خو پدے مقصد بانے کڑی چھ دین ہو رسی او آغا اکثر کنڈے آغستن او نبی علیہ الصلات والسلام یو صحابی تو ہوئے سہار آغا راغے نو پا مخ باندے سا آثاراتو جابر رضی اللہ تو نبی علیہ السلام اور تو ہوئے وادرے کر لگ او یا او جی امات دینے وے آسر خطب حضرت وے مائش تھا صبح خبر یہ نبی علیہ السلام تے تپوس کے جابر زوان دے آغستے دے کمش را نو آغا سرخ کا دگوی جی ما خو مش را غصی دا کنڈا میرا وست نبی علیہ السلام وردوی حلا بکرن تو لائبو کوا تو لائبونی زوان جنی دے ولی ناغ استا ستا صبح عمر برابر ہو نو دیو بر سر لوبے کوا لے بڑی دیو گرا وستا جابر رضی اللہ تنو ہوئی حضرت زمان مورو پلار مردی او زمان ما شمان ما شمان رونا خویان دی پاتی شو دی نو زمان پا کور کر تربیت سوکنو زخو باریم نو ما ولا مشر زنان را واست چر دیو تربیت کری نبی علیہ السلام می سوچ تے ډیر زبردست سوچ تے ډیر زبردست ہے لیکن دے زمانہ کے قانون دسی چبل خزر اول یاغو اول لاشتہ واڑ لور کم زبان کور تر رس پدے غرض نہ راز چزر دے وڑو تربیت و کم چ زمانہ با اللہ تپوس کئ نہ نہ پدے غر ډیر کم مخلوق بے چرتا چ یاغا بد یو معشوم تربیت تو کی یاغا بد دا کنی شداس ما بچے دا ډیر گران کار حالانکہ نبی علیہ السلام وے چھ دے یتیم پر ورش دیو کنو زا او دغه انسان با جنت کیو زیو او دے یتیم پر سر چھ دے لاس راخ کو اگا سڑی تا ہوں وے او زنانا تا ہوں وے یتیم دے ولی زان تری نزدے کو پر سر دے ولی لاس راخ کو ستا دے لاس نلان دے جو سوم رو اخترار دوم رو گناو نماب شو تا دے خود یتیم بارک دا ہوئی او کم سڑے چھ دے یتیم سر بات کئی اللہ انیس نابود کئی ختمی کم سڑے چھ دے یتیم پر ورش کئی د یتیم خیال ساتی اللہ بولا مال زیادہ ہے پر دنیا کے اللہ چاہتا دا سینہ پری دے چھ دے محتاج ہے اللہ چاہتا محتاج ہے کئیم نو دا غیب رزق بولا ورکے متک خوائن دوم دا دیو سرا قاصرات الطرف بند ان کے دا نظر انو بھائی اطراب ہم زولے بھائی ہا زادا چی ذکر شو ما غصرے تو آدو ناستا سر لوز کے دیشے لے یوم الحساب پورز دا حساب بانے بھائی ویدا چیزی کر شدہ پا جنت کے ملاوی گی تا
تو اس پر دنیا کی زانہ جنت گورے نہ پر دنیا کی دانش تھی انہا دا بشک دا چیزی کرشو لرز قونا زمنگ ورکڑا دا زمنگ رزق دے زمنگ بخشش دے ما لہو نبیر دے دفارا من نفات ختمی دل جنت نہ ختمی گی دا جنت نعمتون نہ ختمی گی دا جنت ہمیشوال نہ ختمی گی پا جنت کی زوانی نہ ختمی گی دا جنت ابو ہوا نہ ختمی گی اب آل سبے ہمیشہ اللہ دی زمان نصیب کی اور دا چھے نبی علیہ السلام ہوئے چھے کل آخری جہنمی چھے دن رس تو بل جہنمی نہیں اور جنت تے را پاسی رلی گی اور دے لولوی چھگی ہوئے اللہ تا اور اللہ پرشتے تو روی باسا اور دلر نورت دے سے ہوئے چھے آغا دے جنت تے دے تبازے تا پوس دیو کی پا دنیا کے دے چھرتا سا تکلیب سراحت لے دلو سا خوشانی دے دلو زکر جہنم تے جی سڑے دنو آغا سڑے دنو یہ طول مرے دخبل رائے مطابقا ہو چی زڑے چا غواڑے دا آغے مطابق ویستلو جا با جہنمی آگا با دنیا کے لسخت سردی وقت ویستلے آغا زندگی دی وقتلے چی اللہ غواڑے ہو پائے کہ با سخت رازی نو تا جنتی نو دلنے نورتا ہوئے چی با دنیا کے دی چرت خوشحالی لی دلو دے بوئے واللہ یا رب واللہ لا واللہ یا رب نانا قسم پا خدے کما چلتا با دنیا کے دی سلی دی زکا چا غال سا تیر شو زکا زیلی دلنے خوکا پا دنیا کی چرتا طول مرد سختو لی دلے اور دلنے نورتا جنت کارا جدا دے جنت تے تا پوستے کئی پا دنیا کے دی سخت لی دلو دے وچی واللہ لا یا رب قسم پا خدے کما چلتا با دنیا کی سخت لی دلی ولی یا رب ایتا سخت سر آدتیم کمیابی دی جانم توا چل نانا مال سنی دلی دلی خوشحالی چی راغلا نو آل سا تیر شو غمونا طول سڑی دیش کور کے خوشحالی راشی بڑای بڑا نسوک تا پوسو کی سنگ چل لیوی سخت نانا نو ایت سخت نشتی فما خوص خوشحالی را آگا طول غمونا تیر شی طول عمر پا خوشحالو کی وستا لی خو یو غم پی راشی یو سخت پی راشی آگا طول خوشحالی تیر شی زکا خو نبی علیہ السلام اکثرو ذکر حادم اللذات الموت ڈیر ڈیر یاد ہوئے آغا چیز چی آغا خواندو نا ختمی چی مارک دے دا دا آغا طول خوشحالی یہ رشی نمڑا منگ چلتا دا خوشحالی اور رزیونی لی خو طول عمر سخت دا و سخت دا ولی دا انسان جوڑ دا دے نا دے انسان با ہمیشہ تا دی کئی دے جوڑ دا تا دے نا دے دے پا یو حالت ٹنگی گیم نا کپا دا خوشحالی ہمیشہ راشی نا دیم نا ٹنگی گی کپا دا غم راشی نا دیم نا ٹنگی دا دا انسان فطرت دے صفت دے قرآن زکو وی اِنَّ هَذَا بِشَكَ دَا مَذْكُور لرزقنا زمن ورکڑا دا زمن بخشش دے ما لہو نبیر دے دفارا من نفات ختمی دل جنت نہ ختمی گی نو دا جنت نعمتنم نہ ختمی گی دا جنت خوش عالم نہ ختمی گی اللہ دے زمن نصیب کی واخر دعا